Bonjour à tous, aujourd'hui on va faire un petit exercice sur le cours des l'équation d'une droite, معادلة مستقيم. L'exercice ROIG, donc un repère OIG orthonorme et direct, est un repère du plan. On considère les points A du coordonnées -2, -3 et le point B avec les coordonnées 2 et 1, C du coordonnées 4 et 1 et D avec les coordonnées 2 et -3. Donc كنعتبروا واحد المعلم في المستوى. كنعتبروا بلي هاد لي بوين هادو عندهم الاحداثيات، كل نقطة A عندها الاحداثيات ديالها. La même chose بالنسبة ل B, C et D. La question détermine une équation des droites AB, CD, la droite BC et la droite BD. يعني تحديد معادلة ديال هاد المستقيمات التالية اللي هي المستقيم AB، المستقيم CD والمستقيم BC، المستقيم BD. Donc, avant de résoudre cet exercice, on va voir un petit rappel sur l'équation des droites et précisément comment déterminer une équation d'une droite à partir du deux points appartient à cette droite. يعني كيفية تحديد معادلة مستقيم انطلاق النقطتين تنتميان لهذا المستقيم. Donc, l'équation d'une droite, un petit rappel. Le rappel concernant la détermination d'une l'équation d'une droite à partir des coordonnées de deux points. كيفية تحديد معادلة مستقيم انطلاقا من إحداثيات نقطتين. شرط أن هاد les deux points appartiennent à cette droite. Donc la droite a pour équation y égale à ax plus b. يعني معادلة مستقيم تتكتب على هاد الشكل هذا ax plus b avec a le coefficient directeur اللي كيتسمى le coefficient directeur أولا معامل موجه coefficient directeur أو المعامل الموجه كيتسمى أيضا الميل et b كيتسمى l'ordonnée à l'origine اللي هو الأرتوب عند الأصل. دونك لتحديد هاد المعادلات مستقيم خصنا نحددو A ونحددو B لأن X و Y كيبقاو في المعادلة ديال المستقيم. دونك la détermination du coefficient directeur de la droite. كنبداو أول حاجة في la détermination ديال الcoefficient directeur، تحديد المعامل الموجه للمستقيم. A اللي هو المعامل الموجه كتكون القاعدة كيساوي YB moins YA sur XB moins XA avec A des coordonnées X, A, Y, A et B avec les coordonnées sans coordonnées XB et YB. Donc الإحداثيات ديال A هو XA XYA، الإحداثيات ديال B هي XB YB. دونك من هاد المعادلات هاد إحداثيات نقطتين يمكن لنا نحددو معامل موجه. المعامل الموجه اللي هو A كيساوي YB ناقص YA مقسومة على XB على ناقص XA. Donc ça le coefficient directeur de la droite. Après la détermination du coefficient directeur, on va déterminer le coefficient, la détermination du coordonnée de l'ordonnée à l'origine. Donc الأرتوب عند الأصل. بعد تحديد المعامل الموجه ينبغي تحديد الأرتوب عند الأصل اللي هو B. Y égale A لقينا القيمة ديالو هنايا plus AX plus B la détermination ديال B. Donc le point A appartient à cette droite-là, donc A avec les coordonnées XA, YA, appartient à la droite, donc ces coordonnées vérifions l'équation de la droite. بما أن A هي نقطة تنتمي لهذا المستقيم، donc الإحداثيات ديال هاد النقطة A كتفيريفي لينا، يعني كتحقق لنا المعادلة ديال داك المستقيم.
Donc y كتساوي لنا ax plus b, de où l'obtention de b par la résolution de l'équation. Donc من بعد ما كنعوضو x بالقيمة ديال اللي هي ديال a و y بالقيمة ديالو اللي هي y a و a حسبناه المعامل الموجه اللي هو إيكالا x y b moins y a sur x b moins x a. دونك غنحلو المعادلة لأجل الحصول على b ورطوب عند الأصل. غنرجعو ليكزيرسيس ديالنا. المعلم المتعامل المنظم او اي جي est un repère du plan. دونك عندكم معلم في المستوى. On considère le plan, le point A عندها الإحداثيات ناقص جوج ناقص 3, le point B avec des coordonnées 2 et 1, le point C les coordonnées 4 et 1, le point D avec des coordonnées 2 et moins 3. Détermination d'une équation des droites AB. Donc la détermination de l'équation des droites AB, CD et BC, la droite BD. Donc la correction de l'exercice, la détermination d'une équation des droites. La première droite c'est la droite AB. كيفاش ممكن لينا نحددوا المعادله ديال واحد المستقيم AB؟ عندنا الاحداثيات ديال A اللي هي ناقص جوج ناقص 3, الاحداثيات ديال B اللي هي جوج واحد. Bien sûr avec XA différent de XB, عندنا XA différent de XB, XB égale à 2, XA égale à moins 2. Donc la détermination du coefficient directeur de AB est كيفاش يمكن لنا نحددوا المعامل الموجه ديال A المستقيم AB. القاعده A اللي هو المعامل الموجه كيساوي لنا YB moins YA sur XB moins XA. donc YB اللي هو واحد moins XB XA YA donc YB moins YA اللي هي واحد ناقص 3. واحد ناقص 3 دونك غتعطيك هي واحد زائد 3 على اكس بي موان اكس ا اللي هي جوج ناقص 2. 2 ناقص 2 هي 2 زائد 2 دونك غتعطينا هي 4 sur 4 اللي هي موان 1. دونك لو كويفيسيون ديريكتور ا ايكال 1. عندنا ا كتساوي لينا واحد دونك ا بي معادلة ديال ا بي كتساوي لينا y كتساوي x. علاش حطينا هنا x 1 x دونك 1 x بلس b. عندك 1 x هنا واحد لان المعامل الموجه واحد دونك ما كيبانش لينا هنايا زائد b. Maintenant on va déterminer l'ordonnée à l'origine اللي هو b de cette droite. On a A appartient à AB. عندنا النقطة A كتنتمي لينا ل AB. A ذات الإحداثيات ناقص جوج ناقص 3. دونك غنعوضو هاد Y دو A و Y دو B, Y دو A و X دو A dans l'équation de AB. عندك Y هي YA كتساوي لينا XA plus B. XA هي ناقص جوج, YA هي ناقص 3. XA هي ناقص جوج و YA هي ناقص 3 دونك عندك زائد B. حنا كنقلبو على B دونك غنديو هاد جوج الطرف الاخر ديال المعادله. عندك ناقص 3 زائد جوج اللي هي ناقص 1 دونك الأرتوب عند الاصل هو ناقص 1. ليكواسيون دو لا دروات من بعد ما حسبنا المعامل الموجه اللي هو واحد وحسبنا الأرتوب عند الأصل اللي هو ناقص 1 دونك ليكواسيون دو دروات AB y égale x moins 1. y égale x moins 1. هذه هي ليكواسيون دو لا دروات AB. بالنسبة لا دروات CD la détermination de la droite de l'équation de la droite CD c'est avec des coordonnées 4 et 1, D avec des coordonnées 2 et moins 1. عندك هذه الإحداثيات ديال C إحداثيات ديال D avec XB XC différent de XD. عندك ال X اللي هو جوج différent de 4.
Donc le coefficient directeur de CD est المعامل الموجه. أول حاجة لتحديد المعادلة مستقيم انطلاقا من نقطتين، يعني كنحددو الكويفيسيون ديريكتور اللي هو العامل الموجه أولا الميل. أ كتساوي عندنا y d موان y c sur x d موان x c كتساوي لينا اللي هي عندك ناقص 3 اللي هو y d ناقص 1 ناقص 3 ناقص 1 على x d اللي هي 2 ناقص x c اللي هي 4. دونك عندك ناقص 3 ناقص 1 اللي هي ناقص 4، 2 ناقص 4 اللي هي ناقص 2. دونك ناقص 4 مقسوم على ناقص 2 هي 2. دونك ليكواسيون ديال سي دي y كتساوي لينا هي 2 x، لان هذه هي بلاصه المعامل الموجه. دونك 2 x زائد b. هذا الأرتوب عند الأصل b. دونك لحساب الأرتوب عند الأصل كنعوضو بوحدة من هادو النقطتين اللي كنتميو للمستقيم، لأن سي كتنتمي للمستقيم سي دي و دي حتى هي نقطة كتنتمي للمستقيم سي دي. دونك غنعوضو إكس و إكغيك يا إما بإحداثيات ديال سي أولا بالإحداثيات ديال دي. هنا في هذا المثال هذا غنعوضو بالإحداثيات ديال سي. لا ميم سوز غنلقاو نفس الأرتوب عند الأصل، نفس قيمة ديال الأرتوب عند الأصل إلا عوضنا بالقيمة دي، أن بجوجهم كينتميو لهذا المستقيم هذا. دونك سي أبارتيان سي دي، سي اون دروات سي دي. دونك عندك إيكغيك سي كتساوي لينا هي 2 مضروبة في إكس سي بلوس بي. إيكغيك سي اللي هو 1 مضروب 2 كتساوي لنا هي 2 مضروبة في 4 اللي هي إكس سي اللي هي 4 بلوس بي. دونك بي غنديو 8 الطرف الآخر غتعطينا هي 1 ناقص 8، إذا بي كتساوي لنا ناقص 7. دونك ليكواسيون دو لا droite CT إيكالا y إيكالا 2x موان 7. هذه هي معادلة المستقيم CT من بعد تحديد الأرتوب عند الأصل اللي هو 2 والمعامل الموجه اللي هو 2 والأرتوب عند الأصل اللي هو ناقص 7. الآن تحديد معادلة المستقيم BC avec B إيكالا الإحداثيات ديال B هي 2 1. Les coordonnées de C 4 et 1 avec xb différent de xc. Donc on remarque كاين هنا واحد لا remarque بلي b و c عندهم نفس y. donc yc كيساوي لينا yb. yb كتساوي لينا yc اللي هي كتساوي 1. عندك هنايا 1 وهنا 1. donc bc غتساوي y كتساوي لينا 1. هذه هي معادلة ديال المستقيم، لأن هاد لي دو بوين اللي كينتميو ليهم عندهم نفس لوردوني اللي هو y كيساوي 1. في هاد الحالة هادي y كيساوي 1، هذه هي معادلة ديال المستقيم بي سي. إذا عندنا جوج نقط عندهم نفس الأرتوب عند الأصل، الأرتوب لوردوني l'ordonnée y égale la même, donc constante 1 ici 1 ici. donc l'équation de la droite y égale cette constante donc 1. هنا كتساوي لنا y كتساوي لنا 1. في هذه الحالة هاد لا droite هادي إلا بغينا نديرو لها غرافيكمون، يعني نقدروا نديرو لها الرسم. عندك هنا لاكس دي زيكس ولاكس دي زيكريك و y كتساوي لينا 1. دونك هنا لي دو بوين b عندها 2 في لي زيكس و 1 في لي زيكريك. لو بوين c عندها 4 في لي زيكس و 1 في لي زيكريك. دونك هذه هي لا droite y égale 1. on remarque que cette droite est parallèle à l'axe des abscisses. عندك هذا المستقيم هذا هو موازي لمحور الأفاصيل. ça c'est l'axe des abscisses
هذا هو لاكس دي زابسيس. دونك كنشوفوا بلي هاد لا دغوات هادي y ايكال 1 هي باراليل ا لاكس دي زابسيس y دي اكس. دونك BC c'est une droite parallèle à l'axe des X. L'axe des X s'appelle l'axe des abscisses car y égale à une constante. في حالة ما كيكون عندنا y كيساوي واحد لا كونستانت، يعني ان داك المستقيم هو موازي لمحور دي زابسيس، l'axe des abscisses. Donc l'équation de BC, y égale à 1 car y égale à une constante, donc la droite BC parallèle à l'axe des abscisses. ولونشيمون غرافيكمون يعني شيما غرافيك هو هذا، يعني الا طلب منك ترسم هاد لا دغوات هادي، هذا يعني خصها تكون باراليل ا لاكس دي زيكس. Maintenant on va voir la BC, la droite BD, l'équation de cette droite. On a B égale à 2 1 le coordonnée ديالهم، D les coordonnées avec des coordonnées 2 et moins 3. Donc XB كتساوي لنا XD كتساوي 2. Donc on remarque que 2 XB اللي هو 2 égale à XD. Donc B, donc la droite ديال هاد المستقيم l'équation de cette droite BD x égale à 2. Donc x égale à 2, un nombre réel, une constante, donc BD est parallèle à l'axe des ordonnées. عندك هنا في هذا المثال هذا BD parallèle à l'axe des ordonnées، يعني دي l'axe des y، لأن x كتساوي لنا واحد لا كونستانت. في المثال السابق y كانت كتساوي لنا واحد لا كونستانت، دونك y égale à 1 parallèle à l'axe des x اللي هو l'axe des abscisses. في هذه الحالة هذه x كتساوي لنا 2 لأن عندنا الإحداثيات ديال هاد 2 نقط. b عندها x كتساوي 2 و y d كتساوي 2، x ديال d كتساوي 2. دونك عندك هنايا هاد لا دغوات هادي x égale à 2 اللي هي l'équation ديال BD parallèle à l'axe des y، يعني متوازية مع محور ديال لي زوردوني، لاكس دي زوردوني. لونشينمون ديال هاد النقطة الأولى دي غتجي هنايا لأن عندها 2 في لي زيكس و 3 في لي زي ناقص 3 في لي زيكريك. لونشينمون ديال النقطة بي غتجي في هاد البلاصة هادي لأن عندها إكس كتساوي 2 و إيكغيك كتساوي 1. إكس كتساوي 2 و إيكغيك كتساوي 1، دونك غتجي في هاد البلاصة هادي.